چاڪر ڀڳل گلاس اهو طبيعت صحيح ڪونه هئي، سوچيم ته ڀڳل گلاس وٽ وڃي ڏيکاري اچانس. ابا ڇا ٿيو آ خير ته آهي پڪو؟ ڊاڪٽر صاحب ٿورو ويجهو ڪيانس. ويجهو ڪر ويجهو ڪر ويجهو ڪر ويجهو ڪر ها ٻڌاء. ڊاڪٽر صاحب ڳالهه اها آهي. ها. بيروزگاري وڌي وئي آ ٺيڪ آ مزدوري لڳي مس مزدوري تي ويم بابا منجهند جو ٽيم ٿيو هڪ ڏيڍ ٿيو هوندو مونکي چڪر آيا ڪري پيس بيهوش ٿي ويم ٻڌي. ٻيو ڇا ٿيو؟ خبر ڪونه پئي پوء اتي اڌ کٽيل ته کٽ تي ستو پيو هوم ٻڌي با. ها ها پاڻ توکي ڇا ٿيو آ بابو؟ منهنجو دماغ به ڪم ڪونه ٿو ڪري. ۽ رات جو توکي ننڊ ڪونه ٿي اچي ڊاڪٽر صاحب اکين ۾ سور ٿو پئي نڪ بند ٿو ٿئي ۽ ساهه ڪونه ٿو کڄي. ٻيو ڇا ٿو ٿئي؟ ٻيو وري چڪر ٿا اچن جي پکو ڦرندو آ نه ڊاڪٽر صاحب. ها پکو ڦرندو آ. مون سان وڏي حالت آ منهنجو علاج ڪر. اڙي بابو هاڻ بيهه. اڙي نڀاڳا رڙ نه ڪر چيڪ ٿو ڪيين. اهڙو چيڪ ڊاڪٽر صاحب ڪندي ته پوء ڪٿي ڀڄندو اهڙو ڄڻ سوئي وهائي ڪڍيائين. بيهه بيهه چيڪ ڪيان. وات ڦاڙ. بس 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 بس. اي چيڪ ٿو ڪرين ڊاڪٽر صاحب يا گهٽو ٿو ڏين مون کي تون. بيهه بيهه مان تنهنجو علاج ڪيان ٿو بيهه. هزار نهار هزار نهار ڪمزوري آهي. ٻيا وري ڇا آهي ڀا؟ چڪر اچئي ٿا. چڪر ٿورا ٿورا اچن ٿا. ها ته پوء هاڻي تو صحيح آلاء ڪيو. هڪڙو ٻيو به هڻي ڇڏ. ٻيو به هڻي ڇڏين. ها. هاڻي چڪر اچئي ٿا. نه هاڻي ڪونه ٿا اچن ڊاڪٽر صاحب. بس هاڻي به ٻڌ سهي. الائي ڊاڪٽر ڀڳل گلاس هڪ ٽڪ علاج. وڏو نالو آ تنهنجو خان وارن ۾ ڊاڪٽر ڀڳل گلاس. سائين مڃو مهمان. هاڻي بابو تون مريض هئين مزوري ملئي ته مونکي پنهنجي فيس ڏئي وڃ. ها هن مهل آهن به ڪونه. اڇا. جمعي تي ملندا. اڇا. پوء جمعي تي ڏئي ويندومانء. ها. ها ڊاڪٽر صاحب. بس الله خير ڪندو مان توکي دوا لکي ٿو ڏيان پوء تون اسٽور تان وڃي وٺي اچان. هاڻي دوا پي اچ هن ڊاڪٽر ڀڳل گلاس ۾ وڃي پاڻي پي الله ڪندو شفا ملندئي بابو. ڊاڪٽر صاحب گهڻا ڏيان؟ بس ڏئي به 300 رپيا ڏئي وڃان. جمعي تي. ها ٺيڪ آ. خدا حافظ. ٺيڪ آ. نڀاڳو ڊاڪٽر ڀڳل گلاس مونکي ڀڳل گلاس ٿي دوا اسٽور تان پڻس جي وٺان مونکي چڪر ٿا اهي ئي ٿا اچن پيا رهندوڙا چنبا آيا ٿي مونکي خبر ڪون ٿي پئي منهنجي گهر جي ڪهڙي گهٽي آهي اهڙا چنبا مڙئي جان ڇڏايم ڊاڪٽر صاحب صحيح آهي ڪهڙي ڪم جو منهنجو جو.